ویور آ ڳئن تازیاں تازیاں خرماݨیاں، خرماݨے دی موسم آ ڳئی ہے، خرماݨے کوں اساں خرماݨے شہروں گھن آیوں، ولا ہیں ڈھویندے پیوں کھمسوں، اے انڈے پکے پئے اپݨے بطخیں دے، انڈے نال روٹی کھمدے پیوں، ویور ݙیکھ گھنو، تازے تازے انڈے، تازی تازی روٹی، سبحان اللہ، سبحان اللہ، مزہ آویسے، چس آویسے۔ اے روٹی کھمدے ٻیٹھوں ویور انڈے نال۔ اے تازے تازے خرماݨے، ماشاءاللہ موسم دا میوہ ہے۔ خرماݨے کھادے کرو، ٻہوں اچھے ہن۔ تے السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد موسیٰ مواݨا، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ ویور، اگر تساں میرا چینل سبسکرائب نہیں کیتا تاں مہربانی کر تے میرا چینل سبسکرائب کر گھنو، کیونکہ میں اپݨا تہاݙا سرائیکی بھرا واں دا، وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے۔ ویور، اے خرماݨا دھویندے پیوں، دھو تے اینکوں رکھیسوں تھالی اچ، تھالی پا تے سارے ٻال وی تے آپ وی رل مل تے کھاسوں۔ میرا بیٹا محمد، محمد یونس، محمد رانجھا، سارے کٹھے ٻہہ تے پوری فیملی کٹھے خرماݨے کھاسوں۔ موسم میوہ ویور، ویور ایویں مٹھے ہن خرماݨے، ایویں مٹھے ہن نا خرماݨے، جیویں آکھ تاں کھنڈ ہووے، کھنڈ، کھنڈ آلی کار مٹھے ہن۔ موسم میوہ ہے، سبحان اللہ۔ آپ وی پھل فروٹ کھادے کرو، ٻالیں اپݨے کھوایا کرو ویور۔ اے ہݨ اساں کھمدے ٻیٹھوں خرماݨے، میں آپ کھمدا پیاں۔ ول اپݨے ٻالیں کوں ݙیساں۔ میرے نال ٻیٹھے تھئے محمد یونس، ہک کوں چاڑھ ݙتی میں، یونس میرے نال کھمدا ٻیٹھے خرماݨی۔ ولا ویور ہک میں، اے یونس میرا پتر ہتھ ہلیندا پئے۔ چھوٹا چھوٹا میرا پتر ہے۔ ہک چھوٹا ٻیا محمد وی ہے۔ تے اے ویور جیڑھا بچے چکے ہن، دھو تے ٻاہر رکھیندے پیوں۔ ولا میری دھی ہے شہزادی، اونکوں میں حصہ ݙیساں۔ میرا پتر محمد رانجھا، اونکوں ݙیساں۔ سارے رل مل تے اساں کھمسوں۔ مزہ آوسے انشاءاللہ۔ تے ویور، تساں میرا چینل سبسکرائب نہیں کیتا تاں مہربانی کر تے میرا چینل سبسکرائب کر گھنو۔ میں تہاݙا سرائیکی بھرا واں دا، وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے، سلامت رہو دا۔ یار، کجھ واچ ٹائم رہندا پئے، 1000 گھنٹہ واچ ٹائم تھی ڳئے، 3000 گھنٹہ واچ ٹائم رہندا پئے۔ مہربانی کر تے میری ویڈیو فل واچ کیتی کرو، تاکہ میرا 3000 واچ ٹائم جیڑھا ہے پورا تھی ونڄے، تے اوندے بعد روزی دا سلسلہ چل پوے۔ غریب جیہے بندے ہوں، بس گزارا کیتی ودوں یار، کیا کروں۔ ویور، اے خرماݨے میں چا تے اپݨے جیڑھا نا بیٹے کوں ݙیساں، ولا بیٹی کوں وی ݙیساں۔ اے میں محمد یونس کوں چا ݙیندے میں خرماݨے۔ آ محمد یونس، اے کھا نا با۔ ہݨ چار خرماݨے میں اپݨی بیٹی کوں چا ݙیساں، پھلاں شہزادی کوں۔ اے چار خرماݨے توں پھلاں شہزادی کھا، اے کھا نا با۔ ایندے بعد جیڑھا کجھ ہوسے رل مل تے کھمسوں۔ حال چار تے سارے کوں ونڈ ݙیسوں۔ چار آپ کھمساں، ولا چار ٻنہیں ٻالیں کوں ݙیساں، جیڑھا ہوسے رل مل تے کھمسوں بالکل۔ حساب برابر ویور، اے ڳالھ نہیں۔ سبحان اللہ، بڑے ݙاڈھے مٹھے ہن خرماݨیاں، چس آندی پئی ہے، مزہ آندا پئے، سبحان اللہ، ہائے ہائے۔ ایندے بادام وی چھل تے کھا ونڄ، بعد چ میں تاں بادام ݙند نال بھن تے نا خرماݨے دے کھا ویندا رہنا۔ بڑا مزہ آندے ویور، بڑا مزہ آندے، الحمدللہ، ماشاءاللہ، موسم دا میوہ کھاؤ، صحت بݨدی ہے، صحت ویور۔ ݙیہدے پیو میں کیویں صحت بݨائی پیا، ماشاءاللہ، ہیں؟ ٹھیک ہے ویور، ہݨ تھی اساں کریندے پئے ویڈیو دا اینڈ۔ ولا انشاءاللہ تہاکوں ملسوں اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ۔